مع الأسف أننا ما لعبوش في ملعب ديالنا في الدار البيضاء ملعب محمد الخامس. حتى الأرضية ديال الملعب تمرنا عليها يوم أمس ديال الأمير مولاي عبد الله فهي صعبة بعض الشيء، ولكن خصنا نساو هاد العائق سواء ديال هدف واحد أو لا ديال الملعب أو لا ديال النقص العددي، لأنه أصبح غادي يكون غايب جمال بن الدرا يكون غايب عرب ولا يكون موجودا، وبالتالي تنظن أنه خصنا نساو هاد الإكراهات كلها. أنا عندي ثقة كبيرة في اللاعبين على أساس أننا نقدم إن شاء الله مقابلة يعني في المستوى، يعني الحضور ديال الشخصية ديال فابريس أونداما ديال جبور ديال مرتضى فال، يعني حتى داخل المجموعة كانت عندهم واحد تأثير نفسي على اللاعبين باعتبار أنه كانوا أصدقاء، كان متعايش يعني بشكل جيد، متفاهمين بواحد الشكل واحد الدرجة اللي هي عالية. عادي جدا أنه يعني الغياب ديالهم والمغادرة غتخلي واحد الفراغ. طبعا انتم عارفين على انه النادي تعاقد مع لاعبين اجانب ولكن متاخرين باعتبار انه النادي هو كانت عنده اكراهات. بالنسبه للمقابله ديال الغد فطبيعة الحاجه ما ديالنا غتكون حاضره، وواصلنا واحد الدفع معنويه واحد تعطي واحد الضغط اللي غيكون ايجابي بالنسبه لينا باش نحققوا واحد النتيجه اللي غتكون منتصره باش ندوزوا للدور ان شاء الله. On s'attend déjà à une très grosse ambiance. Les supporters, on sait que les supporters du Wydad font partie intégrante de la vie du club. Donc on s'attend à une très grosse pression, mais le club de Sundowns est habitué à jouer ces très grands matchs, surtout Afrique du Nord. Ils ont joué Sétif, Espérance, Zamalek. Cette pression-là, nous la connaissons. Mais c'est vrai, de ce qu'on a vu du Wydad, c'est une bonne équipe. Nous avons gagné à la maison 1-0. Voilà, mais nous espérons faire un très bon résultat ici parce que pour nous la Champions League est importante. Nous sommes champions en titre. Bah, le Maroc, je connaissais déjà le pays. C'est un très beau pays. Rabat, je ne connaissais pas. On a très bien été accueillis. L'environnement est très très bien. Après, comme le coach l'a précisé, il y a un ou deux points où on sait que il y avait des choses à rectifier, mais on va pas se plaindre. الاستقبال طبعا بالنسبه لفريق الوداد المغربي لما وصل جوهانسبرغ كان في استقبال من فريق مولودة سان داونز، استقبال طبعا على اعلى مستوى رائع. بالنسبه للاستقبال هنا في المغرب مش حار ومش جاف، المفروض يوم الثلاث كانت مرن ما تمرنش لان ما كانش في ملعب للتمرين. وطبعا الباص كان الكوتش حتى بيتكلم عن الباص ما يلقش فريق مملود سان داونز، غيروا الباص اول يوم، ثاني يوم جابوا باص جديد، يعني بعثه الوداد لبت الرغبه. فجنرال يعني في العام يعني تقريبا مقبول، يعني انه ما فيش مش زي ما قلت لك مش حار قوي ومش جاف قوي، يعني مقبول يعني بالنسبه للدول الافريقيه. اكيد مش زي ما استقبلوهم في جنوب افريقيا، مش بنفس المستوى، بس انه تقريبا مقبول، يعني انه ما فيش عندنا مشكله والحمد لله الامور ماشيه تمام. واو ماتش اللي اون ا غين 1-0 سا با ايتي ماتش فاسيل بون جو بونس كو اون با با بران ان كونت لو ماتش اللي تو فوا سي ان ماتش ريتو بي بون فوالا سي ان ماتش ا بران avec beaucoup de sérieux, avec beaucoup de concentration, on termine le match parce qu'on sait que les 15 premières minutes ne vont pas être faciles, ça sera vraiment très difficile vu qu'ils ont, déjà un retard. Je pense qu'ils vont vouloir vite rattraper le retard, donc à nous d'être concentrés derrière les 15-20 premières minutes et puis bon, au fil du temps on verra comment le match va aller. Ah